اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ اس توں قدرے مختلف ہے، ذرا ہٹ کے ہے، کیونکہ اس توں پہلے تساں کی ڈیم نی اپڈیٹ دینے رہے ہاں، مچھی نی وی دتی ہے، لہذا ہن سبزی وی استعمال کرو۔ مچھی بہت گرم ہونی ہے، لہذا جدوں مچھی استعمال کرو، اس توں بعد سبزی استعمال کرو۔ سبزی وی صحت واسطے بہت اچھی ہے، لہذا اج جاساں سبزی منڈی چ تے جناب تساں کی دساں، مطلب ہے سبزی نے ریٹ۔ سنیا کہ سبزی نے ریٹ بہت سستے، ٹماٹر وی سستا ہوئی گیا۔ تے میرپور نی فروٹ اور سبزی منڈی بہت بڑی منڈی ہے۔ اتھے نا جناب تساں کی وزٹ کراساں، اگر کوئی بندہ انٹرویو دیسی تے اس نا انٹرویو وی گھنساں، سارا آنکھوں دیکھا حال دساں تساں کی۔ میرے چینل کی شیئر کرو، سبسکرائب کرو اور واچ کرو، کیونکہ اس نا واچ ٹائم بہت اجے گھٹ ہے، لیکن انشاءاللہ او دن دور نہیں کہ اساں کی انشاءاللہ کامیابی ہوسی، کیونکہ اس توں پہلے جیڑی میری ویڈیو بندے کسے ڈیلیٹ کری چھوڑی سی، جیڑی مطلب ہے بالکل اپنا ٹائم مکمل کری گئی سی، واچ ٹائم پورا ہوئی گیا، لیکن کسے یکی کیتی، دھوکا کیتا ماڑے نال۔ لہذا جناب میرے نال جناب تسی پلیز شفقت کرو تے ویڈیو واچ کریا کرو۔ اے ویڈیو بہت اچھی ہوسی، کیونکہ سبزی ہر بندے نا مطلب ہے کھانے نا مطلب ایک سبب ہونا، ہر بندہ کھانا۔ تے نالے میرپور نی منڈی نا جناب تساں کی وزٹ کراساں۔ آؤ چلنے آں جناب میرپور فروٹ منڈی۔ لو جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب جی، اج منڈی نا تساں کی وزٹ کرانے آں منڈی نا۔ تے جناب بڑی چہل پہل ہے منڈی چ۔ منڈی چ بڑے جناب سودے سستے، ٹماٹر بھی بڑا سستا ہوئی گیا۔ یہ گل ہے، ٹماٹر نا کیا ریٹ ہے؟ ٹماٹر نا ریٹ تساں دسنے آں جی۔ سیب والے جی، ہاں جی، کیا ریٹ ہے سیب نا؟ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہیلو، کیا حال ہے؟ میرا یوٹیوب دیکھیا کرو، لائف ان کشمیر 77۔ لو جی، اج منڈی میرپور نا وزٹ کرانے اساں کی، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ٹماٹر شماٹر نا پچھلے دنوں بڑا رولا سی، ٹماٹر مہنگے نے۔ اج ٹماٹر والے نال پوچھنے آں، ادھر او، ادھر جساں تے باہر فوت ہوئی گیا۔ ٹماٹر نا کیا ریٹ ہے؟ 120 دھڑی، 550۔ وہ ٹھیک ہو گیا، سستا ہو گیا نا؟ واہ، واہ، واہ۔ یہ بڑے نخرے سن ٹماٹر نے، پر اس نے نخرے ٹوٹ گئے۔ لیتے نہیں ہے سستا۔ نخرے ختم ہو گیا اس کا، نخرا اس کا ختم ہو گیا ہے۔ واہ جی واہ، رونقاں لگ گئیاں منڈی وچ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا 550 5 کلو۔ سستا ہو گیا جی۔ ہاں جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور کیا حال ہے؟ بسم اللہ، خیر ہے۔ اتھے ہونا سی ایک عبدالعزیز، عبدالعزیز فوت ہو گیا، بڑا افسوس ہے۔ اتھے چلنے آں بھائی صاحب کول بھی۔ کیا حال ہے؟ لو جی جناب، اتھے ہونا سی عبدالعزیز، عبدالعزیز، اے بیچارہ فوت ہو گیا۔ اوہ، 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 اوہ۔ ادھر جناب، لو جی، السلام علیکم۔ ہاں جی، ہونا رہنا۔ سلام دیساں سونا۔ ہاں، ٹھیک ہے، ماشاءاللہ۔ بہترین، او پنشن شنشن ہوئی گئی ہے نہیں؟ تھوڑی بہت ہے، چلو گزارا کرسن انشاءاللہ۔ آئی جاسن جلدی۔ ہاں، ٹھیک ہے، ماشاءاللہ، بہت اچھا۔ لو جی، منڈی نا وزٹ، میرپور سبزی فروٹ منڈی نا جناب۔ اج جناب تساں کی دیدار کرانے آں منڈی نا جناب۔ ریٹ شیٹ دسنے آں، پچھلے دنوں ٹماٹراں کی اگ لگی ہوئی سی، تے او اللہ کیتا تے معاملہ ٹھیک ہو گیا، ٹماٹر اپنی تھاں پر آ گیا۔ یہ گل 100 روپیہ کلو ہو گیا جی۔ چلو میں اگے راؤنڈ ماری چھوڑاں۔ ہاں، سبزی والے ہاں۔ سبزی والے ہاں۔ اچھا، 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 اچھا۔ لو جی، اج ٹماٹر نا بھی ریٹ سستا ہو گیا۔ اور یوٹیوب چینل ہے یار، ٹینشن نہیں کرنی۔ لو جی، ٹماٹر منا نے حساب تے ٹنا نے حساب۔ او ٹماٹر جس پچھلے دن اگ لگی ہوئی سی، یہ گل ہے۔ اگ، میں 5-10 دن پہلاں ٹماٹر اگ لگی ہوئی سی ٹماٹر کے، ہن لگنا ہن تھلا آ گیا، یہ گل ہے۔ ہن تو اسی پوچھنے کونی نا، بلکہ پوچھنے۔ 120 روپے کلو۔ اچھا، کنڈی پچھے 120 روپے کلو۔ یہ اس نا کیا مطلب، اسی کوئی خاص اس نے وچ کوئی فارمولا ہے؟ اس نے کوئی خاص فارمولا کنڈی پچھے جناب 120 تو 100؟ واہ جی واہ، یہ کمال ریٹ ہے جناب، کمال ریٹ ہے۔ اچھا جی، ٹھیک ہے، بہترین جناب، عوام ٹماٹر خرید رہی ہے۔ پچھلے دنوں بڑی اگ لگی ہوئی سی، یہ گل ہے نا؟ 600 تک گیا۔ 600 روپیہ کلو۔ اللہ، اس نی کیا وجہ سی، کیاں؟ طورخم بارڈر بند سی؟ پاکستان تو اچھنا سی نا، انہاں بند کر بند کر چھوڑیا سی۔ ایران نے بند کیتا ہے، پھر اوپر چڑھنا شروع کیا۔ اوپر چڑھنا شروع۔ چلو، چلو جی، ٹھیک ہو گیا، ٹماٹر سستا ہو گیا، بڑا مزہ آ گیا جی۔ پھر تے گاجر بھی جناب بڑی بہترین اور زبردست ہے۔ لو جی، سبزی جناب، سستی سبزی، سستی سبزی۔ ہاں جی، کیا حال ہے؟ یوٹیوب چینل تکنا ہونا ہے نا؟ بالکل تکنے۔ لائف ان کشمیر 77۔ تے ٹک ٹاک نا وی چینل ہے۔ تکے ٹک ٹاک نا۔ تے بھائی اج میں تساں جناب سبزی آلیاں کولوں گھننے آں انٹرویو، ہلو ہائے کرنے آں۔ تے سستا ہی ہے سودا، ہن تے مہنگا کوئی، ٹماٹر بالکل 100 روپے آئی ہے، ایہہ گل ہے۔ سبزیاں وی سستیاں، گاجراں نا کیا ریٹ ہے؟ 150 دھڑی؟ 150 روپے کلو، اس نا مطلب جنوں 100 روپیہ اچھی سردیاں چ تے 500 روپیہ دھڑی رہسی، اپنی جانی۔ کدے زمانے 100 روپیہ دھڑی لبنی سی، 2 سال پہلاں۔ لیکن اگ لگی گئی ہے سبزی کی جی، سبزی منڈی تے فروٹ منڈی میرپور۔ جناب ملاحظہ کرو تے عوام نی چہل پہل تکو، اج سبزی ٹھیک ہے، منڈی ٹھیک ہے، منڈی گرم ہے، منڈی گرم ہے جناب، تے ٹھیک ہے، بہترین اور زبردست۔ ریٹ مناسب ہے جی، ریٹ مناسب ہے۔ ایہہ چقندر ہے۔ پالک کتھے آنا ہے ادھر خانپور نا؟ اچھا، کیا گارنٹی ہے؟ جیڑا خانپور نا ہے؟ ہاں، فیر تو خانپور ہے، اس میں ویڈیو بنانا۔ کیا ماڑی ٹے تکنا ہونے یوٹیوب چینل؟ نہ، میں نہ چینل تے ماڑے کول موبائل ہی کوئی چینل۔ اس نا مطلب ایہہ یوٹیوب چینل تکانے واسطے تو موبائل پہلاں گھنی کے دیاں تے فیر تو کیا کرسے؟ کوئی تحفہ دیاں ہے، کوئی تحفہ دیاں تے فیر ٹھیک ہے۔ چلو، اللہ خوش رکھے جی، مہربانی۔ ٹماٹر ہی ٹماٹر، ٹماٹر ہی ٹماٹر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مہربانی۔ ہاں، ہاں، ہاں۔ پودنا۔ پودنا۔ پودنا وی تے پودنا وی۔ لو جی، منڈی گرم۔ او حکیم صاحب نال ملاں، داڑھی آلے حکیم۔ ویلکم جی، موسٹ ویلکم۔ لو جی، ساڑے حکیم صاحب آ گئے۔ خواجہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ او کیڑی دنیا پر ہونے ہو؟ اتھے ہی؟ اتھے ہی آئے نا، اتھے ہی؟ کتھے جانا، کتھے جانا؟ ہاں، لاہور۔ اور خیریت ہے، چاہ پیش میں یوٹیوب چینل بنایا تو ذرا ایہہ بھی میں چلو تھوڑا تھوڑا ایہہ کوئی کریا کراں۔ اور چاہ مہربانی، اللہ خوش رکھے۔ اللہ خوش رکھے جی، ٹھیک ہے، مہربانی۔ مہربانی بھائی، تھوڑا جہا راؤنڈ لیں۔ مہربانی۔ لو جی، ایہہ منڈی نی صورت حال ہے۔ سبزی سستی، بالکل بہترین اور زبردست نظام ہے۔ گاجراں وی ٹھیک، تقریباً ہر چیز اپنے تھاں پر آ گئی ہے، کوئی ٹینشن نہیں۔ سبزی، کیونکہ پچھلے دناں چ ٹماٹراں نا بڑا بحران آیا سی تے ٹھیک ہو گیا سب کچھ۔ ایہہ گل ہے، ہر چیز ٹھیک ہو گئی ہے۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ہاں جی جناب، سب کچھ ٹھیک ہو گیا۔ ٹماٹر ٹھیک، نیمبو ٹھیک، ہر چیز ٹھیک ہے جی۔ چلیے جی بھا جی، بس او ویڈیو سی نا ذرا، میں آخیا بھائی، کوئی ناغہ نہ ہویا تے چلو منڈی نے اج تساں مطلب دیدار کراں تے ٹھیک ہے، بہترین ہر چیز ریٹ جائز ہے اج۔ جائز ریٹ، ہن تے کافی سارے ٹماٹر بھی جائز، فروٹ شروٹ بھی ٹھیک ہے، کیونکہ مالٹے نا سیزن ہے، مالٹا ظاہر ہے وافر مقدار ہے، تے جیڑا ریٹ ہے اس نا اوہی ہوسی۔ ہاں جی، کیا حال ہے؟ چنگے جال دے، بخیر دے، جوڑے دے؟ پشتو نہیں۔ پشتو نشتہ، ہم بھی کدوں پشتو ہے بولنا۔ دو چار لفظ، دو چار لفظ یار ہم جانتے ہیں۔ اگر بس ہو جانی ہے ساڑی بھی۔ کیا گل ہے؟ ادھر نہیں بس ہوندی بھاپے۔ ہاں۔ ادھر بولنا ادھر 10 پختون دا کنا، 10 پختون دا۔ 10 پختون دا۔ ادھر تو پشتو ساری۔ اے جناب، مادری زبان پشتو ہے۔ ہاں۔ تے اساں ایویں ہیلو ہائے کرنے آں ساڑے نا۔ ہاں، او حمید دا مڑا جناب بولدا ہے پشتو۔ اچھا، او کس طرح گیا کدھر ہے؟ کیڑا حمید والا؟ ہاں، کیڑا؟ تساں نا نہیں، او جیڑا ہوندا سی ایتھے اوپر۔ بابا رحیم ہونا پوترا۔ جبریل ہوٹل سی۔ ہاں، ہاں۔ اودا منڈا، ہاں۔ نکا، او بڑا پشتو بولدا، او ہن عمرے پر گیا نا۔ او نہ، عمرے پر گیا۔ کوئی رہیا پٹھاناں نال؟ آہو، رہیا نا پٹھان نکے ہونے۔ ہاں، بس، بس۔ او جو بچپن سے ساری بولدا ہے۔ بچپن سے جانا۔ بسم اللہ جی کرے گا۔ اوئے، اوئے، اوئے۔ اور یہ نہیں کہ 1000 روپیہ خرچہ کرو تو 800 روپیہ گھنو، یہ تے اصول نہیں نا۔ یہ تو بیوقوف والی گل ہے نا، تے وہ مہنگا واپس آئے گا، کوئی 500 روپے پر آئے گا، نہیں آئے گا؟ ہاں، وہ تو طورخم بارڈر والا۔ صحیح۔ لو جی جناب، منڈی اینڈ ہو گئی ہے جناب۔ بھائی جناب کیلا شیلا بیچنے۔ کوئی بادشاہ لاؤ جی جناب، تھوڑی ٹک ٹاک بنائی ہے، یوٹیوب بنائی ہے، نہیں لگائے گا؟ یوٹیوب تکنے ہونے ہو؟ تکو نا، ہن بناؤ نا ویڈیو، تساں بنسی۔ لائف ان کشمیر 77۔ ہیں؟ ہاں، نہیں، شام تو بعد۔ راتی 10 بجے۔ او یار، اتنے مصروف۔ کسا گھر تساں نے؟ ہاں، ظاہر ہے، پھر نہیں۔ پھر نہیں، مزدوری کرو، کٹ کے کرو۔ مزدوری کٹ کے کرو۔ تے مڑی راتی آرام کرو، تے سویرے جاگو تے فوراً آ جاؤ۔ زندہ باد، اچھی بات۔ ظاہر ہے جی، سویرے 5 بجے تے پھر سویرے راتی 10 بجے نیندر آئی جانی ہے۔ تینوں پتہ ہے، پورا دن کم کر کے جب نیندر ہی آنی۔ نہ، نہ، ایہہ گل ہے، مشکل ہے، مشکل ہے، مشکل ہے۔ لو جی، لو جی۔ ایہہ منڈی توں باہر جناب، دکاناں نے ماشاءاللہ بڑیاں چہل پہل، گہما گہمی۔ ہاں جی۔ شاہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو محترم؟ کیا ریٹ ہے؟ ریٹ کیا چاہیے آپ کو؟ نہ، نہ، میں ویسے یوٹیوب چینل ہے نا، اساں او تے نہیں گل، ڈرنے کیوں ہو؟ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، 250 سیب ہے، جیڑا درجہ وہی کیلا آ، او 150 آ، تے ماڑا 100۔ ہاں، ماڑا کیڑا ہے؟ تے وچ ماڑا بھی ہے۔ ایہہ تساں پتہ ہے ماڑا کیڑا ہے۔ ایہہ گل ہے۔ ہاں، جیڑا او چل، ظاہر ہے نرم ہونا۔ اول دوم سوم ہونا نا، قسمت ہونیاں نا۔ مال نیاں قسماں ہونیاں۔ لو جی، منڈی۔ ٹھیک ہے۔ ہاں، بالکل، الحمدللہ۔ مہربانی، میرا یوٹیوب چینل ہے، ایہہ تکی جڑو تے مہربانی ہے۔ لائف ان کشمیر 77۔ دسے پیر نے۔ ہاں، شاہ صاحب، کتھا نا تساں علاقہ؟ میں کھرٹے نا آں سر۔ کوئی رٹے نے شاہ صاحب، ناں کیا تساں نا؟ سید وقار حسین۔ سید وقار حسین جی، ماشاءاللہ، تے انہاں جناب، انہاں کولوں گھنو سیب، کیلے، تے انشاءاللہ اچھی ورائٹی۔ اچھی ورائٹی ہے جی، اچھی، بالکل اچھی ورائٹی ہے، بہت اچھی ورائٹی ہے ماشاءاللہ جی۔ لو جی، منڈی نا وزٹ، منڈی نا اینڈ ہو رہیا۔ تے ہن جاساں، دیو اجازت، خدا حافظ۔ آپ ادھر منڈی توں باہر ہی جناب بندے بیٹھے ہوئے نے ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم جناب، کیا حال ہے، ٹھیک ہو؟ لو جی، منڈی توں باہر ہی جناب منڈی آ گئی ہے۔ اور ہاں جی محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر۔ لو جی، منڈی توں باہر، لو سر۔ تے اے اینڈ ہو گیا اتھے۔ منڈی نے ریٹ اج بالکل سستے، بہترین اور زبردست۔ پچھلے دناں ٹماٹراں کی اگ لگی ہوئی سی تے او اللہ کیتا تے اپنے تھاں پر آ گئے۔